بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں آپ کا میزبان وسیع شاہ اور آپ دیکھ رہے ہیں زبردست۔ ناظرین گرامی، آپ اور رقیب العال خشک پتوں کی طرح لوگ اڑے جاتے ہیں، خشک پتوں کی طرح لوگ اڑے جاتے ہیں، شہر تو اب نظر آتا ہے جنگل کی طرح، رات پھیلی ہے میرے سرمئی آنچل کی طرح، رات پھیلی ہے۔ غزل کی مناسبت سے آپ لباس پہن کے آئی ہیں آج؟ آپ کی مناسبت سے آپ نے بھی تو کالی پینٹ پہنی ہے اور سرمئی شرٹ۔ ارے یہ تو میں نے خیال ہی نہیں کیا۔ آپ خیال کریں تو بات نہ بن جائے، خیال سے مجھے شعر یاد آیا۔ میں خیال ہوں کسی اور کا، مجھے سوچتا کوئی اور ہے۔ سلیم کوثر صاحب والا نہیں، آتے ہیں غیب سے یہ مضامی خیال میں غالب، ایس ٹم غالب کے تھپا لے، پھر کون سا شعر یاد مجھے آیا؟ دیکھتے آپ پہ کچھ چیز غالب ہو جاتی، ہنستے ہوئے بھی کتنے اچھے لگتے ہیں، آنکھیں اور چھوٹی ہو جاتی، خوشگوار سیب لگتے ہیں آپ کو پتہ۔ خوشگوار سیب کیا ہوتا ہے؟ وہ جو درختوں پہ نہیں لٹکے ہوتے اس طرح۔ ویسے بس یہ آپ کو پھول کون سا پسند ہے؟ موتیا۔ مجھے پہلے شک تھا آپ موتیے کے ارد گرد پھرتے رہتے ہیں۔ موتیا ہے، رات کی رانی ہے، چمیلی ہے، گلاب بھی اچھا ہے، مگر مجھے موتیا بہت فیسینیٹ کرتا ہے۔ ہاں، ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਦੇਣ ਵਾਲਾ ਫੁੱਲ ਚੰਗਾ نہیں लगता? सारी रात ਦੇ ਫੁੱਲ ਚੰਗੇ ਲੱਗਦੇ। اچھا کبھی آپ نے موتیے پہ شعر کہا ہے؟ تیرے لیے خرید لیے موتیے کے پھول، آگے آ کے کہیں نہ ذرا اس طرح ہاتھ کر۔ تیرے لیے نہیں مگر تیرے لیے، کیا ہو گیا، گھر سے اتنا کیوں ڈرتے؟ تیرے لیے خرید لیے موتیے کے پھول، آنکھیں اونچی کر کے کہیں نہ تیرے لیے، یہ کیا ہوا تیرے لیے؟ تیرے لیے خرید لیے موتیے کے پھول، تیرے لیے ہی چھت پہ سجائے ہیں سب چراغ۔ ਅਸੀਂ ਦੋਵੇਂ ویلڈنگ ਦਾ ਕੰਮ ਕਰਨੇ, ਇੱਧਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਵੇਖਦੇ? میں تو ان کے بارے میں جاننا چاہ رہا تھا، ان کا تفصیلی تعارف نہیں ہوا آج ਇਹ نا۔ ਬੱਚੀ ਇੰਨੀ ਸੀ, ਮੈਂ ਪਾਲੀ, ਮੈਨੂੰ پتا۔ اپنے بچے کو پلے نہیں میں نو پاس در ہے۔ یہ آپ کے ساتھ ہر سفر میں ہوتے ہیں؟ ناڈو خان اگر میرے ساتھ نہ ہو تو اتنا مزہ آتا ہے سفر کا، یہ بڑا منحوس ہے، آپ کو نہیں پتا۔ یہ جس پروگرام میں میرے ساتھ گیا، یہاں بارش ہوئی، یہاں لڑائی ہوئی، ایک پروگرام میں تو دونوں ہو گئی تھی، اندر لڑائی ہو رہی تھی، باہر بارش ہو رہی تھی۔ ناڈو خان نے ہمارے گھر کی بہت خدمت کی ہے۔ میوزک کے حوالے سے نہیں، ویسے صفائی کرتا ہے۔ کس طرح کے استاد ہیں یہ؟ اس کا نام ویسے استاد ہے، کام کم اس کو نہیں آتا، یہ جو باجا آگے رکھا ہوا ہے اس کو نہیں آتا، منہ سے بجاتا ہے۔ ویسے مجھے آپ سے بڑی ناراضگی ہے، کیوں؟ آپ فون بھی نہیں اٹھاتے، وہ آپ کو ڈینگی ہو گیا تھا، آپ نے بتایا ہی نہیں، استغفار۔ بس وہ کچھ ذاتی نوعیت کی چیزیں ہوتی، کیا اس کا تذکرہ؟ کھانا خراب ہو اس ڈینگی کا جو آپ کو ہو گیا۔ ویسے اس نے کاٹا کہاں تھا؟ کاٹا تو پتہ نہیں کہاں تھا، پر اثر پورے وجود پر ہوتا ہے اس کا۔ آپ نے پورے کپڑے نہیں پہنے ہوئے تھے۔ کیا بکواس ہے یہ؟ میرا مطلب ہے کہ بازو پہ کاٹا ہے کہ پیر پہ؟ ہاں، وہ پتہ نہیں لگتا اصل میں، جو بھی آپ کر لیں۔ اصل تو دیکھیے معاملہ یہ ہے کہ اس پر حکومت کو بھی کام کرنا چاہیے۔ سچی بات یہ ہے کہ یاسمین راشد صاحبہ کے جو پچھلے 2 برس تھے اس میں ڈینگی جو ہے وہ کنٹرول میں رہا، مگر اس وقت ابھی جو نئی رپورٹ آئی ہے 70,000 سے زیادہ ڈینگی کے لارواز جو ہیں وہ برآمد کیے ہیں۔ تو آپ اندازہ کریں کہ کس تیزی سے پھیل رہا ہے۔ ابھی اس نے وبائی شکل اختیار نہیں کی ہے، مگر خطرہ یہ ہے کہ اگر فوری طور پر، خاص طور پہ پنجاب میں اور KPK میں اگر اس کا سدباب نہیں کیا گیا تو یہ وبائی شکل اختیار کر جائے گا۔ ہمارے علاقے میں ڈینگی ختم ہو گیا، میں روز رات کو ناڈو خان کی قمیض اتروا کے گلی میں سلا دیتا، ڈینگی ہو تو ماسک پا کے لنگ دے۔ ناڈو خان کو ڈینگی ہو گیا تھا، ڈاکٹر نے کہا انار کا جوس پیو، پھر میں نے وہ انار کا جوس ڈینگی کو پلایا، ٹھیک ہو گیا۔ مجھے پتہ چلا، میں نے آپ کو اتنی مس کالیں ماری، آپ نے فون نہیں اٹھایا۔ میں بس فون زیادہ دیکھتا نہیں ہوں میں۔ ایک دفعہ کسی نے فون اٹھایا لیکن بولا کوئی نہیں۔ اچھا،
हाँ मैं भी 2 बातें करके चुप हो गई, मैं कहा कहीं पकड़ी न जाऊं। हालांकि अगर मुझे पता होता तो मैं आपकी तीमारदारी के लिए आती। यानी बड़ी आपकी मोहब्बत, मगर अल्हम्दुलिल्लाह सब थे तीमारदारी के लिए हैं। आपका सर दबाती, हाँ आपको चाय शाय बना के देती वहाँ पे, कोई सूप कोई शहद। ये सब हो गया, मेरी अहलियाँ हैं, सब करती। तो कोई बात नहीं, थोड़ा बहुत मेरा भी तो फर्ज है। देखिए उनका दबाना और है, मेरा दबाना और है। मोहतरमा आपको शोहरत कैसी लगती है? आप ऊपर से बोरी हटा क्यों नहीं लेते? पता नहीं क्या हो गया, सारी सारी रात नींद नहीं आती। फिर मैं नाडुआ को बुलाती हूँ, इसको 5 मिनट गौर से देखती हूँ, मुझे नींद आ जाती। बल्कि एक दफ़ा मैंने 10 मिनट देखा, मैं बेहोश हो गई। ये पिछले दिनों मैं कनाडा गई हुई थी, बड़ा मज़ा आया शो का। ये भी साथ गए थे? हाँ, जस्टिन ट्रूडो ने बुलाया था। अच्छा। हाँ, जब हम दोनों पहुंचे इसको देख के उसने शो कैंसिल कर दिया। जस्टिन ट्रूडो बड़ा अच्छा आदमी है। तो भी था ਜਦੋਂ मैं बाजा खोलिया तो उठ के उन्हें की कीता है? उठ के उसने जूती मारी है। इसने जल्दी में बाजा उल्टा खोल लिया था। वैसे जस्टिन ट्रूडो बहुत खूबसूरत आदमी है। क्या बात है। बड़ा नवी कुल्फी अर्गा मुंह है। डॉलर एंड करके खुले ने एंड करके रबड़ लाई डॉलर तो डॉलर उन्होंने मुझे पेश किए और रबड़ उस्ताद को इस तरह ठा पेश किया। मेरे को रबड़ में रोड़ा भी था कोई। इतना मनूस आदमी, इसको कनाडा में भी पाकिस्तानी पैसे हुए। 5 घंटे प्रोग्राम करने के बाद हम कॉफ़ी शॉप पे कॉफ़ी पीने गए। इनके साथ कॉफ़ी पीने गई आप? मैं पागल हूँ, कनाडा जाके भी इसके साथ कॉफ़ी पी। और मेरे परिस्तार थे एक। अच्छा। फैमिली बड़ी अच्छी थी। तो ये कहाँ थे? ये बाहर गाड़ी में बैठा हुआ था, ये पाकिस्तानी पैसे गिन रहा था। सर्दी आपको पता कितनी होती है। मैं अंदर कॉफ़ी पी रही थी, मुझे बाहर चीखने की आवाज़ें आ रही थी। क्या मतलब? ये उस्ताद की आवाज़ें थी। मगर ये तो गाड़ी में बैठे थे ना? लेकिन गाड़ी का हीटर बंद हो गया था। उस्ताद आपको पता है इसको सिल्क के कुर्ते पहनने का बड़ा शौक है। ये कनाडा में भी सिल्क का कुर्ता पहन के फिर रहा है। वैसे सर्दी में ठिठरते हैं लोग, चीखते तो नहीं है? नहीं, वो सर्दी इतनी सी इससे ठिठरा भी नहीं गया। मैं बाहर आई, उस्ताद ना डुखा, बर्फ हुआ हुआ था। मैंने 15 मिनट फिर इसको आग लगाई, फिर ये चीखा। हमने आगरा फॉल गए। अरे वाह। हाय हाय, जिंदगी का मजा आ गया। वहां जाके मुझे आपका फिर ख्याल आया। वो ख्याल से याद आया, मेरा ख्याल उधर ही अभी फंसा हुआ। कौन सा शेर है वो? वही वो ख्याल और घुंघरू वाला शेर। मेरा ख्याल भी घुंघरू पहन के नाचेगा। हाँ, अगर ख्याल को तेरा ख्याल आ जाए, हाय सदके जाऊं। हाय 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 हाय। जो उसके सामने मेरा ये हाल आ जाए, हाँ, जो उसके सामने मेरा ये हाल आ हाल आ जाए। जाए, तो दुख से और भी उस पर जमाल आ जाए। क्या बात है शाह जी, क्या बात। मैं आपको पता है आपकी किताब साथ लेके गई थी। अच्छा, कौन सी? आंखें सूज जाती हैं। संदल वाली मैनू फड़ाती, मैनू ठंड लगी जाए। उस्ताद को मैंने संदल वाली किताब पकड़ाई, इसकी गर्मी दूर हो। आंखें भीग जाती हैं। हाय हाय, क्या शेर है इसमें। तुम्हारा नाम लिखने की इजाजत। आराम से मेरी बात हो रही है। तुम सिर्फ ये पूछो देख खुली है कि नहीं। वैसे जिस शेर की बात हो रही है वो मुझे भी बहुत पसंद है। ਵੀ ਤੂੰ ਸਾਨੂੰ ਜ਼ਰਾ ਪਸੰਦ ਨਹੀਂ। ਯਕੀਨ ਕਰ, ਅਸੀਂ ਰੋਟੀ ਖਾ ਕੇ ਵੀ ਤੈਨੂੰ ਵੇਖਿਆ, ਤੂੰ ਤਾਂ ਵੀ ਸਾਨੂੰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਆਇਆ। ਅੱਛਾ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ 2-3 ਵਾਰੀ ਗਾਲਾਂ ਖਾ ਕੇ ਵੀ ਤੈਨੂੰ ਵੇਖਿਆ, ਤੂੰ ਤਾਂ ਵੀ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਆਇਆ। ਨਾ ਹੀ ਬੜਾ ਪਰਿੰਦਿਆਂ ਵਰਗਾ। ਲੈ ਕੋਕਬ ਸਾਹਿਬ, ਹੁਣ ਐ ਨਾ ਕਰਨਾ, ਹੋ ਗਿਆ ਕੋਕਬ। ਕੋਕਬ ਨੂੰ ਬੁਲਾ ਲਓ। ਆਇਆ ਨਹੀਂ ਕੋਕਬ ਅਜੇ ਤੱਕ। ਬਹੁਤ ਅੱਛੇ, ਦਾਣਾ ਬਹੁਤ ਕੋਕਬ ਆ ਜਾਂਦਾ। आपको पता है उस्ताद ने भी कबूतर रखे थे। ਹਾਂ। कबूतर मरते मर गए, उस्ताद के हाथ से दाना निकाला। नाज़रीन, स्टे विद अस, विल बी राइट बैक। आप देख रहे हैं जबरदस्त। वेलकम बैक नाजरीन। ज़बरदस्त में एक बार फिर खुशामदीद। वक्त हुआ है ख्वाबनामा का। देखते हैं व्हाट्सएप टाइम पे हमसे क्या कुछ पूछा गया है। शाह जी, मैंने ख्वाब में ज़लज़ला देखा है जिसके फ़ौरन बाद मेरी आंख खुल गई, तो बराए मेहरबानी मुझे इसकी तबीर बता दें। ये उन ख्वाबों में से एक है जिस पर अहले इल्म ने बहुत तहकीक की है, और जिसे कहिए कि सफ़ात के सफ़ात इस ख्वाब पर स्पेसिफ़िक। ज़लज़ला अगर आपको नज़र आता है ख्वाब में, या ज़मीन उलट पुलट हो जाती है, ज़मीन धंस जाती है, और तमाम जो अहले ताबीर हैं वो इस बात पर मुत्तफ़िक़ हैं कि ज़लज़ले की अमूमी ताबीर जो है वो नुकसान पर दलील है। बूटी पी के भी शाह जी
ਸਮਾਨ ਥੱਲੇ ਤੇ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਨਜ਼ਰ ਆਉਣ ਲੱਗ ਪੈਂਦੀ। ਉਹ ਤੇ ਅਚਾਰ ਖਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਪੱਧਰੀ ਵੀ ਤੇ ਹੋ ਹੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਤੁਸੀਂ ਦੋਵੇਂ ਨਾ ਵੈਸੇ ਘਰ ਸੌਦਾ ਸੁਦਾ ਦਿਓ, ਅਸੀਂ ਸੈਗਮੈਂਟ ਕਰ शाह जी जलजले का ताल्लुक भी ਉਹ ਬੰਦਾ ਇੰਨੀ ਜਿਵੇਂ ਮਰਨ ਲੱਗਾ ਗੱਲ ਕਰਨ। ਇਹ ਕੋਕਬ ਸਾਹਿਬ ਵਰਗਾ ਬੰਦਾ ਆधी ਵਸੀਅਤ ਕਰਕੇ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦਾ। अच्छा, ਬੱਚੇ ਵਿਚਾਰੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਹੁਣ ਦਫਨਾਈਏ ਜਾਂ ਉਠਾਈਏ। शाह जी मेरा सवाल तो बीच में रह गया। बताएं कौन सा सिरप पीऊं मेरा गला ठीक हो जाएगा। उनके गले का मजाक ना उड़ाएगा। और शाह जी पूछना तो मैं ये चाह रहा था, ਇਹ ਟਾਈ ਕਿਵੇਂ ਢਿੱਲੀ ਹੋਈ? ਇਹ ਢਿੱਲੀ ਕੀ ਹੈ, ਜਦੋਂ ਦੀ ਟਾਈ ਲਾਉਂਦਾ ਇਦਾਂ ਦਾ ਬੰਦੇ ਨੇ ਲਾਸ ਕੱਟ ਵਾਲੀ ਪਾਈ ਹੁੰਦੀ ਟਾਈ, ਜਦੋਂ ਮਰਜ਼ੀ ਐਂ ਕਰੀ ਜਾਵੇ। ਅੱਛਾ ਕਈ ਵਾਰੀ ਇਹਦਾ ਮੋਟਰਸਾਈਕਲ ਵੱਜ ਗਿਆ ਵਾ, ਮੋਟਰਸਾਈਕਲ 2 ਪੀਸ ਪਾ ਕੇ ਚਲਾਉਂਦਾ ਸੀ, ਟਾਈ ਇੱਕ ਸਾਈਡ ਨੂੰ ਉੜਨ ਡਈ ਸੀ, ਪਿਛਲੇ ਨੇ ਕਿਹਾ ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਧਰ ਨੂੰ ਮੁੜਨਾ ਇਹਨੇ। ਆਹ ਵਿੱਚ शाह जी आप भी रिस्पॉन्स दे रहे हैं, मैं तो गाड़ी चलाता हूँ सर, मोटर बाइक। गाड़ी चलाਉਂਦੇ ਨੇ। नहीं तो मोटरसाइकिल चलाने में कौन सी शान में कमी आती है? ਮੋਟਰਸਾਈਕਲ ਚਲਾਉਂਦੇ ਤੇ ਆਵਾਜ਼ ਠੀਕ ਹੋ ਜਾਣੀ ਸੀ, वो कैसे? ਗਲੇ ਨੂੰ ਹਵਾ ਵੱਜਦੀ। ਆਵਾਜ਼ ਇਹਨਾਂ ਦੀ ਖਰਾਬ ਹੀ ਗੱਡੀ ਚਲਾਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਈ ਜੀ। ये क्या बात हुई? ਹਰਨ ਮੂੰਹ ਨਾ ਮਾਰਦੇ ਸਨ। ਹਾਰਨ ਮੂੰਹ ਨਾ ਮਾਰ ਕੇ ਕਹਿੰਦੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਉਕਾੜਾ ਸਾਈਵਾਲ ਚਵਤ ਨਹੀਂ, ਉਕਾੜਾ ਸਾਈਵਾਲ ਜੀ ਚਵਤ ਨਹੀਂ। अच्छा यार, उनका सवाल तो आ लेने दे ਇਹੋ जी। ਜਿਹੇ ਬੰਦੇ ਅਨਾਉਂਸਮੈਂਟ ਕਰਦੇ ਰੋਣ ਲੱਗ ਪੈਂਦੇ ਨੇ। ਅੱਜ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਠੀਕ ਹੁੰਦੀ ਮੈਂ ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਣਾ। और शाह जी पूछना तो मैं ये चाह रहा ਕਿ था ਮੈਂ ਬੰਦਿਆਂ 'ਚ ਬਹਿ ਕੇ ਬੁਰਾ ਤੇ ਨਹੀਂ ਲੱਗ ਰਿਹਾ। यार, आपकी बातें खत्म हो गई तो मैं बात करूंगा। ਇਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਰਫੀ ਦਾ ਗਾਣਾ ਗਾਉਣ ਤੇ ਮੁਕੇਸ਼ ਦਾ ਲੱਗਣ ਲੱਗ ਪੈਂਦੇ। ਅੱਛਾ ਇਦਾਂ ਦੇ ਬੰਦੇ ਨੂੰ ਅਕਸਰ ਫੌਤਗੀ ਤੋਂ ਮਾਰ ਪੈ ਜਾਂਦੀ, ਕਿਉਂ? ਇਦਾਂ ਹੀ ਤਿਆਰ ਹੋ ਕੇ ਜਾਂਦਾ। अच्छा, वेस्ट में तो बड़े तैयार होके जाते हैं लोग ਹਾਂਜੀ अपने इन्हीं के प्यारों को रुखसत करने। ਇਹਨਾਂ ਵਾਲੇ ਇਲਾਕੇ 'ਚ ਪਾੜ ਕੇ ਕੱਪੜੇ ਜਾਂਦੇ ਨੇ। यार हमारा भी तो एक अपना स्टाइल है ना, गम को सेलिब्रेट करने का, गले लगाने का, रुखसत करने का किसी को। पिछले दिनों देखें जैसे एक शेर हुआ, न सर ही पटखा न मातम न सीना कोबी की, न सर ही पटखा न मातम न सीना कोबी की, उदास तो है मगर नाम की उदासी। ਸਰ ਜੀ ਵੈਸੇ ਜਿੱਦਾਂ ਸਾਨੂੰ ਜੁਗਤਾਂ ਮਾਰ ਕੇ ਸਕੂਨ ਹੁੰਦਾ ਉਦਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੇਰ ਸੁਣਾ ਕੇ ਹੁੰਦਾ ਵੈਸੇ। अच्छा जनाब, जो नाज़िर ने ख्वाब पूछा था उसकी तरफ आते हैं। ज़लज़ले की बात हो रही थी, मगर आप कुछ कहना चाह रहे थे। शाह जी जलजले का जो वक्त है देखने का, वो अगर सुबह का है या शाम का है तो ताबीर में कुछ फ़र्क होगा? जो अमूमी जो ख्वाब की ताबीर है उस पर को ज़्यादा फ़र्क नहीं पड़ेगा, उस पर फ़र्क पड़ेगा साहिब ख्वाब से। मतलब अगर एक आम आदमी ने, जिसकी उस मुआशरे का जो पूरा सिस्टम है, यानी कि रियासती जो सिस्टम है, हुकूमती जो सिस्टम है, अगर उसकी कोई अहमियत नहीं है और उसने ख्वाब में ज़लज़ला देखा और उसने देखा कि ज़मीन उलट पुलट हो गई, ज़मीन धंस गई, तो ख्वाब की ताबीर और होगी। आप कह सकते हैं कि ज़ाती नौइयत की ताबीर होगी, यानी कि उस शख्स की जो कायनात है, यानी ऐसे साहिब ख्वाब की जो कुल कायनात है, जो भी उसका इकॉनमी का साइज़ है, जो भी वो कमाता है, जो भी उसके मिलने जुलने वाले हैं, उस सारे मामले में उसको रंज और मलामत पहुँचेगा और आने वाले दिनों में बहुत नुकसान का अंदेशा है। लेकिन यही ख्वाब, सेम ख्वाब, अगर एक बिल्कुल लेमैन ने देखा तो ताबीर और है, लेकिन सेम ख्वाब कि ज़लज़ला देखा और देखा कि ज़मीन धंस गई है या ज़मीन उलट पुलट हो गई है, ज़मीन हरकत करती है, अगर किसी ऐसे शख्स ने देखा जिसकी हुकूमती मामलात में बहुत अहमियत है, जो पॉलिसी मेकर्स में से शुमार होता है, यानी कि उन चंद नफूस में से एक है या उन सैकड़ों लोगों में से एक है जो उस वक्त उस रियासत के मामलात देख रहे हैं, चला रहे हैं, तो उसकी ताबीर का असर पूरे मुआशरे पर पड़ सकता है। ठीक है, ये बड़ी इसमें अहम बात बयान हुई है। इसी तरह उस खित्ते के, उस इलाके के एक बुज़ुर्ग ने, ऐसे बुज़ुर्ग जो जाने माने आलिम तसव्वुर होते हैं उस अहद में, ठीक है, जाने माने बुज़ुर्ग तसव्वुर होते हैं, बेशतर मुआशरा जिनकी रिस्पेक्ट करता है, जिनके किरदार की, जिनके अमाल की और जिनकी शख्सियत का गर्विदा है, मद्दा है, अगर ऐसी हस्ती ने ख्वाब देखा कि ज़मीन हरकत करती है, तो इसकी ताबीर अहले इल्म और बुज़ुर्गों ने ये बयान फरमाई है कि उस मुल्क के, उस रियासत के, उस सल्तनत के बाशिंदों को उस मुल्क के बादशाह से रंज और मलामत मिलेगी। ठीक है, यानी कि बादशाह की तरफ से उन्हें सुकून नहीं मिलेगा, लोगों को आफत पहुंचेगी और उस खित्ते अर्जी में बीमारी पड़ेगी, बीमारी फैलेगी। और इसी तरह अगर ख्वाब में किसी ने देखा कि ज़मीन बिफर गई है और ज़ेरो बाला हो गई है, यानी कि उलट हो गई, जो इमारत ऊपर थी वो ज़मीन के नीचे चली गई है, बिल्कुल उलट हो गई है, किसी ऐसे शख्स ने देखा जिसकी इस पूरे जो आम आदमी तसव्वुर होता है, तो उसकी ज़िंदगियों में बलाएँ और फितना आएगा, उस पर, उसके ख़ानदान पर आने का ख़तरा हो सकता है। लेकिन अगेन यही ख्वाब अगर किसी अहम आदमी ने देखा,
کسی اہم رکن نے دیکھا جس کی پالیسی میکنگ میں اہمیت ہے، اور یہ کوئی 2-4 لوگ نہیں ہوتے، کسی بھی ریاست میں سینکڑوں لوگ ایسے ہوتے ہیں، یا کچھ بزرگوں نے اگر ایسا خواب دیکھا تو اس کی اہل علم تعبیر یہ بیان فرماتے ہیں کہ اس ملک میں بلائیں آئیں گی اور فتنے پھوٹیں گے۔ اب آپ دیکھیے فتنوں کے کئی رنگ ہوا کرتے ہیں، بعض اوقات لسانیات کے حوالے سے قومیں آپس میں لڑ پڑتی ہیں، مسالک کے حوالے سے جھگڑے ہو جاتے ہیں، اور دیگر ایشوز کو لے کے، معاشیات کو لے کے بعض اوقات محلے، شہر، تحصیلیں، صوبے آپس میں لڑ پڑتے ہیں، جو بھی اس ملک کا نظام ہے، تو اس قسم کے فسادات جو ہیں وہ پھوٹ سکتے ہیں۔ لیکن اگین، چاہے انفرادی معاملہ ہو چاہے اجتماعی ہو، فرد ہو یا قوم ہو، کسی بھی قسم کے مسائل سے نکلنے کا حل ایک تو یہ ہے کہ عملی اقدامات کریں، آپ اس کی پیش بندی کریں، اور پھر اجتماعی توبہ کریں، اجتماعی استغفار کریں، اس کی بھی ضرورت ہوتی ہے، باقاعدہ اس کا حکم آیا ہے۔ یہ جو ہم انفرادی سطح پر توبہ استغفار کرتے ہیں، اس کا اجتماعی طور پر بھی توبہ استغفار کا حکم آیا ہے دین میں، کہ پوری قوم کو بھی بعض معاملات ایسے آتے ہیں، بلکہ میں تو سمجھتا ہوں کہ ہر سال ایک آدھ دن ایسا مقرر کرنا چاہیے جس میں تمام ہمارے جتنے بھی مسالک کے لوگ ہیں، جتنے بھی مسالک ہیں، جتنے اس ملک میں بسنے والے ہیں، وہ ایک دن سب اس ملک کی خیر و برکت کے لیے دعا کریں، اور اجتماعی طور پہ ہم توبہ استغفار کریں کہ باری تعالیٰ اس پورے برس میں ہم سے جو غلطیاں کوتاہیاں ہوئی ہیں اس سے ہمیں معاف فرما۔ ایک طریقہ اس کا یہ جمعے کی نمازیں بھی ہوتی ہیں، عیدین بھی ہیں، ایک طریقہ یہ بھی ہے، اس میں بھی ہو جاتا ہے، مگر الگ سے بھی اس کا اہتمام کیا جا سکتا ہے۔ اچھا، یہاں میں ایک چیز آپ کو اور بتاؤں جو ابن سیرین نے اور دیگر بزرگوں نے نہیں لکھی، مگر سرگودا کے جو میرے بزرگ تھے ان کا یہ کہنا تھا، اللہ انہیں غریق رحمت فرمائے، اور جیسا کہ میں نے آپ کے ساتھ شیئر کیا تھا، وہ بڑی باکمال آدمی تھے۔ ان کا یہ کہنا تھا کہ اگر کوئی خواب کثرت سے کسی ریاست کے لوگوں کو آ رہا ہے، یعنی کہ خواب آیا ایک شخص کو، یہی زلزلے والا فرض کیجئے، اور وہ عام آدمی ہے، تو بظاہر اس خواب کا جو دائرہ اثر ہے، اس کے نقصانات کا، چونکہ زلزلہ نقصان کے اوپر دلیل کرتا ہے، اس میں تو کوئی دو رائے نہیں، تمام اہل علم کا اور تمام اہل تعبیر کا یہی بیان فرمانا ہے۔ لیکن عام آدمیوں کو بھی کثرت سے اگر یہ خواب آ رہا ہو، لازم بات ہے وہ جائیں گے نا، کسی سے ڈسکس کریں گے، کسی اپنے علاقے کے بزرگ کے پاس جائیں گے، اور اگر اس ریاست میں عام آدمی بھی کثرت سے یہ خواب دیکھ رہے ہیں ان دنوں میں، تو بھی اس کا نتیجہ اجتماعی نقصان کی شکل میں نکل سکتا ہے، برآمد ہو سکتا ہے۔ اگین پھر پوری قوم کو توبہ استغفار کرنے کی ضرورت ہے۔ ناصر میں خواب میں ڈیٹھی ہے زمین ہلدی پی ہے پر گھاٹ ہلدی پی ہے۔ ਬਸ ਤੁਹਾਨੂੰ ਹਲਕੀਆਂ ਹਲਕੀਆਂ ਚੰਡਾਂ ਦੇ ਨਾਲ ਗਾਲਾਂ ਪੈਣ ਦਾ ਇਮਕਾਨ ਹੈ। ਤੁਸੀਂ ਬਲਕਿ ਸਵੇਰੇ ਉੱਠ ਕੇ ਨਾ ਸਾਰਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪਣੇ ਮੰਜੇ ਤੇ ਪਾਵੇ ਬਰਾਬਰ ਕਰਾਓ। ਉਹ ਪਾਵੇ ਥੱਲੇ ਜਿਹੜਾ ਰੋੜਾ ਦਿੰਦੇ ਆ ਨਾ ਉਹ ਕਿਤੇ ਪਰੇ ਉਰੇ ਹੋ ਗਿਆ। اچھا دیکھیے، اگر زمین ہلی ہے مگر آہستہ ہلی ہے، ہلی آہستہ ہے مگر اس کے نتیجے میں آدھی زمین غرق ہو گئی ہے، جس زمین پر صاحب خواب کھڑا ہے باقی زمین غرق ہو گئی، نیچے دھنس گئی ہے، تو اس کی تعبیر اگر عام آدمی نے دیکھی ہے تو جس کے بھی وہ ماتحت ہے، جو اس کے باسز ہیں، وہ اس کو نقصان پہنچائیں گے، آنے والے دنوں میں اس کے لیے تنگی اور سختی ہوگی معاملات میں، کاروبار میں یا جاب میں۔ اور یہی خواب اگر ریاست کے کسی اہم آدمی نے دیکھا ہے تو اس بات کا خدشہ ہے کہ آنے والے دنوں میں اس ریاست میں ایسا حکمران یا بادشاہ آئے گا جو لوگوں پر عذاب نازل کرے گا۔ مگر گھبرانے کی بات نہیں ہے، آپ اس کو آنے ہی نہ دیں، ٹھیک فیصلے کریں، ڈیموکریسی ہے، ووٹ کا حق ہے آپ کے پاس، ٹھیک حکمران چنیں تو آپ کے بچوں کا مستقبل ٹھیک ہوگا۔ اگر غلط چنیں گے تو وہ تو اسلام نے بڑا واضح کہا ہے کہ اگر تم غلط حکمران چنو گے تو وہ تم پر مسلط کر دیا جائے گا، بھگتنا تو ہوگا پھر اگر آپ غلط فیصلے کریں گے۔ اور غلط فیصلے کیسے کرتے ہیں ہم؟ بعض اوقات ہم حکمران کا کردار نہیں دیکھتے، ہم ذات برادری دیکھتے ہیں، ہم حکمران کا چلن اور اس کی صلاحیت نہیں دیکھتے، اپنے تعصبات دیکھتے ہیں۔ بعض اوقات ہم اجتماعی طور پہ ملک کو نہیں دیکھ رہے ہوتے، اپنی گلی اپنی محلے کو لے کر فیصلے کر رہے ہوتے۔ جب غلط فیصلے کریں گے وہ حکمران آپ پہ مسلط ہو جائے گا، بھگتنا پڑے گا آپ کو۔ شاہ جی میں نے جو خواب دیکھا نا، خواب ਤੂੰ میں ਤਾਂ ਸੌਂਦੀ ਨਹੀਂ, ਤੈਨੂੰ خواب ਕਿੱਦਾਂ ਆ ਗਿਆ؟ شاہ جی میں نے زلزلہ دیکھا ہے خواب میں، جو گزر تو گیا ہے لیکن وہ پھر واپس آ گیا، اس کا کیا مطلب؟ ਉਹ ਕੋ ਨੀਂਦ 'ਚ ਵੈਸੇ ਪਾਸਾ ਪੂਸਾ ਲੈ ਲਿਆ ਤੂੰ। ਦੱਸ ਦਿਓ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਾਹ جی۔ نہیں، ان کو خواب پوری طرح یاد نہیں ہے، زلزلہ کوئی ایسی چیز تھوڑی ہے کہ آ جائے اور چلا جائے۔ نہیں شاہ جی، ہوتا نہیں کہ یہ پچھلی دفعہ جب زلزلہ ਤੈਨੂੰ خواب ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ، ਤੂੰ ਅੱਜ ਮਾਹਮ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਈਂ۔ ਮਾਂ ਹਮ ਆਪਣੇ ਜ਼ਲਜ਼ਲੇ ਦੇਖਣੇ ਕਿ ਉਹਦੇ ਦੇਖੇ? ناظرین stay with us, we'll be right back۔ آپ دیکھ رہے ہیں زبردست۔ ویلکم بیک ناظرین، زبردست میں ایک بار پھر خوش آمدید۔ وقت ہوا ہے موسیقی کا، اور آج کی غزل پیش کر رہی ہیں شبنم مجید صاحبہ جی۔
کبھی کہا نہ کسی سے تیرے فسانے کو، نہ جانے کیسے خبر ہو گئی زمانے کو، کبھی کہا نہ کسی سے۔ کہیں جگہ نہ ملی میرے آشیانے کو، نہ جانے کیسے خبر ہو گئی زمانے کو، کبھی کہا نہ کسی سے۔ اب آگے اس میں تمہارا بھی نام آئے گا، جو حکم ہو تو یہیں چھوڑ دوں فسانے کو، نہ جانے کیسے خبر ہو گئی زمانے کو، کبھی کہا نہ کسی سے۔ چلے ہو چاندنی شب میں انہیں بلانے کو، نہ جانے کیسے خبر ہو گئی زمانے کو، کبھی کہا نہ کسی سے تیرے فسانے کو، نہ جانے کیسے خبر ہو گئی زمانے کو، کبھی کہا نہ کسی سے۔ زبردست۔ چھوٹے سے وقفے کے بعد واپس آتے ہیں، آپ دیکھ رہے ہیں زبردست۔ ویلکم بیک ناظرین، زبردست میں ایک بار پھر خوش آمدید۔
وقت ہوا ہے نیوز اینڈ وائرل ویڈیوز کا، اور پہلی خبر آئی ہے ہمارے پڑوسی بھارت سے، جہاں پر ایک دلچسپ تجربہ کرنے کی کوشش کی جا رہی ہے۔ وہ کیا شاہ جی؟ بھئی دہلی کی ٹرانسپورٹ منسٹری میں طبلے، بانسری اور ہارمونیم پر مختلف دھنوں کا تجربہ کیا جا رہا ہے۔ کیا مطلب شاہ جی؟ مطلب جائزہ لیا جا رہا ہے کہ ان میں سے کون سی دھن ایمبولنس پہ جو سائرن لگا ہوتا ہے نا اس کی جگہ لے سکے گی۔ ہاں بپی لہری بھی ایمبولینس چلان رہے ہو اتنے متھن دا کھلو کے ڈانس کر رہے جیمی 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 آجا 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 پہلے مریض مرن والا ہوئے۔ اچھا آپ دیکھیں یار، یہ خبر سن کے نا سب سے پہلے تو مجھے یہ خیال آیا کہ یہ خبر اگر ٹریور نوا کو پتہ لگ گئی، جو معروف کامیڈین ہے امریکہ کے، تو انہوں نے اس کا کیا حشر کرنا ہے۔ آپ کو یاد ہے فروری میں جب وہ انڈیا اور پاکستان کے درمیان حالات بہت کشیدہ ہو گئے تھے، تو ٹریور نوا کا وہ کلپ بہت مشہور ہوا تھا اور انڈینز نے بہت اس پہ اعتراض کیا تھا، جس میں انہوں نے کہا تھا کہ انڈینز اگر لڑائی کریں گے تو کیسے کریں گے، کیونکہ اگر آپ دیکھیں تو ایک طرح سے فلم زدہ معاشرہ ہو کے رہ گیا ہے۔ جی فلم بڑی خوبصورت چیز ہے اور فلم بڑی سوسائٹی میں ریڈیکل چینج لا سکتی ہے، اس میں کوئی دو رائے نہیں ہے، مگر کوئی بھی شاید دنیا میں اپنے مقام پر اور اپنی مخصوص مقدار کے ساتھ اچھی لگتی ہے۔ واہ، کوئی بھی چیز ہو دنیا، وہ کتنی ہی بھلی کیوں نہ ہو، کتنی ہی اچھی کیوں نہ ہو، اس کا ایک مخصوص مقام اور مخصوص کوانٹٹی ہوگی، مقدار ہوگی۔ 24 گھنٹے اگر آپ کی زندگی میں فلم طاری رہے تو کیا حشر ہوگا آپ کی سوسائٹی، اور اسی طرح سے آپ کی فلم میں اگر آرٹ، ڈرامہ، کلچر، میوزک نہ ہو تو سوسائٹی کتنی بنجر ہو جائے گی۔ تو ایک بیلنس کریٹ کرنا ہوتا ہے، تو یہ ہمارا تاثر نہیں، پوری دنیا کا یہی تاثر ہے ان کے بارے میں۔ اسی پر تو ٹریور نوا نے وہ کلپ بنایا تھا۔ I hope India and Pakistan don't go to war. But if they did go to war, it would probably be the most entertaining war of all time, yeah? Because the Indian soldiers would run out on the battlefield and they'd be like, time for you to die! Ye chandar baina rache paina auro ki life difficult kate ho. It would also be the longest war of all time. Another dance number? ویسے یو ایس کامیڈین بالکل ٹھیک کہہ رہے، جنی فلم انہوں نے دماغ چ بڑی ہے نا وہ انج ہی کرن گے۔ بمب ہے کہ مانتا نہیں میرا بم بھی کتنا پاگل ہے، یہ پیار تو تم سے کرتا بمب پہ تجھے بٹھا۔ اچھا جناب، اس کی تصدیق بھی ہوئی ہے اس ادارے کی طرف سے، اور ان کے افسران کا یہ کہنا ہے کہ نئی دہلی سے اس کا آغاز ہوگا۔ واہ، اور نیو دہلی کے جو روڈ ٹرانسپورٹ کے منسٹر ہیں، ان کا یہ کہنا تھا کہ ایمبولینس سائرن کی جو آواز ہے چیختی چنگھاڑتی، اس سے لوگوں پر بہت برا اثر پڑتا ہے۔ بات تو ٹھیک ہے، پڑتا تو ہے، مگر بہرحال اس کو فلمی دھنوں سے بدل دیا جائے اور طبلے سے اور بانسری سے اور ہارمونیم سے بدل دیا جائے، یہ ہے $1 ملین کوسچن کہ اس کے نتائج کیا ہوں گے۔ بہرحال ہمارے ساتھ کچھ مریض وہاں کے موجود ہیں، ایمبولینس باہر کھڑی ہے، مریض کو ہم اتار کر لے آئے ہیں، اور کچھ میوزیشنز بھی ہیں۔ چشم تصور سے دیکھتے ہیں کہ اگر اس پر عمل ہو گیا تو کیا کچھ ہوگا۔ او بھائی صاحب تسی تے گل پا لی ہے مذاق چ، سانو بڑا فائدہ ہویا ہے میوزک بناون دے نال۔ اچھا، او جناب جتھے میں گڈی روکنا نال مینوں ویلاں شروع ہو جاندیاں نے۔ آپ ایمبولینس کے ڈرائیور ہیں؟ ڈرائیور ہاں، اور میں ایک سٹوڈنٹ ہاں جناب۔ آئے میرے بندے نے بچا لو، میں مر گیا اور ان کو ہسپتال لے کے جا رہے تھے آپ؟ آئے میں مر گیا، میں بور ہون ڈیا، کو سنا دو مینو۔ چلو بھائی 1 2 3 4۔ سو گئی ہے ساری منزلیں، سو گیا ہے رستہ پم پم، سو گیا آسماں، سو گیا یہ جہاں، سو گیا آسماں۔ ایز اے ٹریٹمنٹ چل رہے ہو۔ اور تو چاہے نا میں بچ سکتا ہوں، تیرے کو سارا سامان بچاؤن والا ہے گا۔ اچھا اس ڈاکٹر نے ویکھ کے مریض نے کہنا دھک دھک کرنے۔ خاموش۔ اوئے راما یہ کیا ہوا، یوں ایسے مجھے سنانے لگے۔ یہ دیکھو ٹیکا لگے گا۔ لو جی ہن مریض کہے گا چپا چپا ٹیکا لگے۔ بھائی جان جڈا تسی ٹیکا فڑیا چ مڑی جی برف پا لیو۔ جڈا وڈا ٹھیک ہے نا، تو گانا بدل جانا ہوں۔ ٹیکا لگا ہائے لگا آہا راجا پنڈلی کے نیچے میری بیڑی کے نیچے، ہائے رے آہا رے آہا رے آہا
टीका लगा। टीके को रहने दो, टीका ना लगाओ, ये टीका लग गया तो खेल मुक जाएगा। नर्स मैनू बचा लो, मैं जब बच गया मैं तुहाडा वां। अगर हमने बचा भी लिया तो वो तुम्हें मार देगी। आए, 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 कोई थप्पड़ से ना मारे मेरे दीवाने, आजा आजा, मैं हूँ मरीज तेरा, अल्लाह अल्लाह, मैं हूँ ठीक परा। जी ये मरना नहीं चाहते, खज्जल होना चाहते हैं। अच्छा, बात यह है कि नए नए तजुर्बात जो है ना वो दुनिया में होते भी हैं और करने भी चाहिए, मगर सायरन की जो चीखती चिंघाड़ती आवाज़ है आप ये तो कर सकते हैं कि उसकी शिद्दत में कमी कर दें, मगर एक बेसिक इंस्टिंक्ट है, अगर आपने मुतवज्जे करना है या आपने वार्न करना है किसी को या आप रास्ता मांग रहे हैं तो थोड़ा सा लाउड आपको होना पड़ेगा। ये बात दुरुस्त है कि पूरी दुनिया में इस पर काम होता है। अगर आप लंदन में, सेंट्रल लंदन में ख़ास तौर पे अगर आपको रहने का इत्तेफाक हो या न्यूयॉर्क में मैनहट्टन के करीब, तो वो सारी रात सायरन जो है वो गूंजते रहते हैं और वो भी बड़ी जदीद कौमें हैं, जदीद मामलात पर सोचती हैं। बाकायदा आपकी नींद जो है वो सेंट्रल लंदन में और न्यूयॉर्क में डिस्टर्ब रहती है, इसमें कोई दो राय नहीं, मगर ये ज़रूरी है क्योंकि अगर पोलाइट किस्म का आप सायरन देंगे बोल तो वो सायरन होगा ही नहीं, क्योंकि सायरन के तो मानी ये लिए जाते हैं कि मुतवज्जे करना, तंबीह करना। आप देखिए ना इसकी हिस्ट्री क्या है सायरन की। 1799 से पहले इसकी ईजाद हुई है। एक स्कॉटिश नेचुरल फिलोसोफर थे जॉन रॉबिसन, उन्होंने सायरन ईजाद किया था ये म्यूज़िकल इंस्ट्रूमेंट के तौर पे, मगर इससे जो साउंड पैदा होती थी उससे दुनिया इस नतीजे पर पहुंची कि ये तंबीह करने के लिए, ख़तरे से आगही के लिए इसको इस्तेमाल किया जा सकता है। यही वजह है कि जो न्यूमेटिक, ये जो सायरन की आवाज़ इस वक्त आप देखते हैं जो आपको ख़ास तौर पे फायर ब्रिगेड की गाड़ियों पे नज़र आती है या एम्बुलेंस का जो सायरन है, ये न्यूमेटिक सायरन ही की एक शक्ल है और ये न्यूमेटिक सायरन्स मैकेनिकल हुआ करते थे। इलेक्ट्रॉनिक सायरन्स तो आए ही 20वीं सदी में है और ख़ास तौर पे वर्ल्ड वॉर 2 के दौरान इसका बहुत इस्तेमाल किया गया क्योंकि इसकी आवाज़ इतनी तेज़ हुआ करती थी कि पूरे इलाके में ये खबर फैल जाती थी कि अगर एयर रेड हो रहा है तो लोग उससे अपने अपने बचाव की तदाबीर कर लें। तो सायरन का तो मकसद ही आगाह करना है। अगर आप उसकी आवाज़ को बहुत पोलाइट कर देंगे, बहुत नरम कर देंगे तो वो आवाज़ कैसे पहुँचेगी। ये बात दुरुस्त है कि अगर तमाम लोगों तक उसकी आगाही हो जाए कि ये पोलाइट आवाज़ एम्बुलेंस की है तो शायद वो रास्ता देने भी लगे, मगर सवाल ये है कि ये आगाही होते होते और ख़ास तौर पे ये जो रीजन है जैसे इंडिया का है, बांग्लादेश का, सच्ची बात है हमारा भी जो रीजन है उसमें तालीम की इतनी कमी है कि अगर आप लोगों को ये बताएंगे, एम्बुलेंस को तो रास्ता देता कोई नहीं है इस खित्ते में कोई, ये हम सभी जानते हैं, तो अगर आप उनको ये समझाने लगेंगे तो कितना अरसा चाहिए आपको उनको ये बताने में। वो तो एक सदियों का हाफजा चला आ रहा है कि एम्बुलेंस की आवाज़ आपके अब जीन्स में दाखिल हो गई है। एम्बुलेंस की आवाज़, फायर ब्रिगेड की जो आवाज़ है, जो अलार्म की आवाज़ है, वो फ़ौरन आपकी हिस्सियात को जगाती है कि कहीं को गड़बड़ है और उस दौरान रास्ता न मिलने से जो मरीज़ हलाक होंगे उसकी ज़िम्मेदारी किस पर होगी। तो आप ज़्यादा से ज़्यादा ये कर सकते हैं कि उसकी आवाज़ में इतनी कमी कर दें कि लोगों तक पहुंच भी जाए, एम्बुलेंस को फौरी रास्ता भी मिल जाए और जो इर्द गिर्द का माहौल है, कोई पढ़ रहा है, कोई हॉस्पिटल है, दीगर इमारतों में जो मकीन है वो भी डिस्टर्ब ना हो। यहाँ तक तो समझ में आता है, मगर यार ये उसके ऊपर बांसुरी की आवाज़ लगा देना, हारमोनियम की आवाज़ लगा देना, तबले की आवाज़ लगा देना, मतलब पता लगे कि जो एम्बुलेंस जा रही है उस पर झपताल लगी हुई है, मुगलई लगी हुई है, दादरा चल रहा है, कहरवा बज रहा है, क्या कह सकता है। ਉਹ ਸਾਰੇ ਇਸ ਪ੍ਰੋਜੈਕਟ ਨੂੰ ਜ਼ਰਾ ਮਾਰਕੀਟ ਚਾਣ ਦਿਓ। ਅੱਛਾ, ਫਿਰ? ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਮਿਨਿਸਟਰ ਨੇ नितिन साहब, ਜੀ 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 ਉਹਨਾਂ ਨੇ ਹਰ ਬਿਮਾਰੀ ਲਈ ਵੱਖਰਾ ਮਿਊਜ਼ਿਕ ਬਣਾਇਆ ਹੈ। अच्छा ਹਾਂਜੀ, ਜਿਹੜਾ ਦਿਲ ਦਾ ਮਰੀਜ਼ ਹੋਏਗਾ ਉੱਥੇ ਠੇਕਾ ਲੱਗੇਗਾ 3 ਤਾਲ ਨਾਲ ਮਰੀਜ਼ ਇੰਜ ਵੀ ਕਰੇਗਾ। और जो इंजन करेंगे ना तो ब्लड प्रेशर नॉर्मल हो जाएगा। ਉਹ ਗੁਰਦੇ ਦੇ ਮਰੀਜ਼ ਵਾਸਤੇ ਕਹਿਰਵਾ ਸਿਲੈਕਟ ਕੀਤਾ ਜਨਾਬ। ਐ ਨਾਲ ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਹੋਏਗਾ। अच्छा कहरवे दे नाल पानी पियो ना तो पत्थरी निकल जाती। अगर मरीज ते किसी ऐसी जगह ते सट लगी जिथे बंदा दस नहीं सकता, यानी बयान नहीं कर सकता, उथे मुगलई सिलेक्ट किया और चुपके किया जे। चुपके रात दिन आंसू बहाना याद है। चुप अगर मरीज की सर्जरी हुई है, उहदे कोलों टुरिया नहीं जाता, वो बहुत तकलीफ से ते उहदे वास्ते बुलंपत
आज तो रख जरा सर्जरी ताजी हुई क्या कह रहे हैं यार, वाह वाह। ਇਹ ਤੇ ਮੈਨੂੰ ਆਰਡੀ ਬਰਮਨ ਸਾਹਿਬ ਦੀ ਵਾਰਡ ਲੱਗ ਰਹੀ। ਉਹ ਜੀ ਤਬਲੇ ਦੇ ਨਾਲ ਮਿਨਿਸਟਰ ਸਾਹਿਬ ਨੇ ਬਾਂਸਰੀ ਤੇ ਵੀ ਬੜੀ ਰਿਸਰਚ ਕੀਤੀ ਏ। अच्छा ਅਗਰ ਐਂਬੂਲੈਂਸ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਮਰੀਜ਼ ਜਾ ਰਿਹਾ ਜਿੱਦਾਂ ਗਲਾ ਖਰਾਬ ਹੈ ਯਾਨੀ ਨਲੀ ਦੇ ਵਿੱਚ ਕੁਝ ਫਸ ਗਿਆ ਹੈ, ਉੱਥੇ ਫਿਰ ਤਬਲਾ ਨਹੀਂ ਵੱਜੇਗਾ, ਹਾਰਮੋਨੀਅਮ ਵੀ ਨਹੀਂ ਵੱਜੇਗਾ, ਉੱਥੇ ਬਾਂਸਰੀ ਵੱਜੇਗੀ। और बजेगी भी मरीज दे मुंह च ताकि जो है वो निकल जाए। ਇਹੋ ਜਿਹਾ ਸਾਇਰਨ ਸੁਣ ਕੇ ਮਰੀਜ਼ ਉੱਠ ਕੇ ਖਤ ਲਿਖਣ ਲੱਗ ਪੈਂਦਾ। एक बारी गलती तेरा बांसुरी की जगह ना बीन बज गई, एम्बुलेंस से सांप निकला। नाज़रीन, ये था आज का शो, और नए ख्यालात को ज़िंदगी के हर शोबे में इनकरेज करना चाहिए, वेलकम करना चाहिए, मगर उन्हें अक्ल और शऊर की कसौटी पर परख भी लेना चाहिए। इजाज़त दीजिए, अल्लाह हाफ़िज़।